السلام علیکم سڄݨو، کیا حال ہے؟ سئیں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ میں آر جے خادم حسین بلوچ اور تساں ایں وقت ݙیہدے ٻیٹھے وے سدا بہار میڈیا یوٹیوب چینل اور سدا بہار میڈیا فیس بک پیج۔ ادا ڳالھ اے تھیندی پئی ہے کہ اڄ میں پروگرام گھن کے آیا ٻیٹھاں سنیہا۔ کروکڑا کائنا ملیا ہاسے ادا، سنیہا پروگرام تے کݙاہیں کیتا کائنا ہاسے، پندھ پروگرام وچ ودے رہندے ہاسے سئیں، کافی سارے علاقے دے تہاکوں چکر وی لویندے ودے رہندے ہیں اور آپ وی ٻہوں سارے علاقے ݙیہدے ودے رہندے ہیں اور ٻہوں اچھے دوستاں نال ملاقات تھیندی ہے اور او وی اساں تہاݙے نال جیڑھا ہے نا شیئر کریندے رہ ویندے ہیں۔ ایں وقت اے سنیہا پروگرام گھن کے آوݨ دا مقصد اے ہے کہ ہک ڳالھ میݙے ذہن تے کھٹکدی پئی ہے۔ رات وی تقریباً میں کوئی 1 وڄے میݙی نیندر اکھڑ ڳئی ہے اور 1 وڄے توں بعد جیڑھا ہے نا میں تہجد دی نماز ادا کیتی اور اوں توں بعد ول اے ذہن وچ بݨیا کہ کل میں دوستاں نال جیڑھا ہے نا اے ڳالھ ضرور کریساں۔ ادا ڳالھ اے ہے جو سنیہا پروگرام ہیوے پیا۔ جنگل دا بادشاہ ڄاݨدے وے سئیں، شیر۔ اچھا، شیر ہک دفعہ اپݨے بچے کوں سݙیا، جیڑھا جو تقریباً حالی تک شکار کرݨ دے قابل نہ ہئی۔ اوکوں شکار کر کے کھویندے ہن شیر اور شیرݨی۔ اچھا، اوکوں سݙیے نے کہ بچہ ڳالھ سݨ، اساݙی زندگی دا کوئی پتہ کائنی، اساں کے تئیں جیندے ہیں، کے تئیں نسے جیندے۔ ہر کہیں کوں سئیں اپݨے بچیں دی تو لڳی رہندی ہے نا، اپݨے بچیں دے مستقبل واسطے ہر والدین دی سوچ ہوندی ہے پئی۔ اچھا، انہیں اپݨے بچے کوں سݙیا اور انہیں کوں تلقین کیتی کہ ایں جنگل اچ جتنا وی تیکوں دل آکھے توں شکار کر سڳدی، توں سارے کنے ݙاڈھا ہیویں، کیونکہ توں شیر دا بچہ ہیویں۔ لیکن انسان توں بچ کے رہیں ڳدا۔ انسان ٹھیک کائنی وی، انسان تیکوں نقصان پہنچیسی، توں انسان کنے بچ کے رہوݨے، ٹھیک ہے۔ شیر دے بچے دے ذہن دے اتے ڳالھ ٹک ڳئی، وقت گزردا رہ ڳیا، مہینہ گزرے، ݙو گزرے، سال گزرے۔ ہک ݙیہاڑے او ڳالھ ولا اونکوں یاد آ ڳئی، شیر دے بچے کوں، میں وی شیر دا بچہ، انسان پتہ نہیں کیڑھی شے دا بچہ ہوسی، میں اونکوں ݙیکھاں سہی او ہے کیڑھی شے، جیندے کنے میکوں والدین رکیندے ہن کہ شیر کنے، اپݨا انسان کنے جیڑھا ہے نا توں بچ کے رہوݨے۔ انسان دی تلاش اچ نکل کھڑا تھئے۔ اڳوں ہاتھی مل ڳئے سئیں، ہاتھی تہاکوں پتہ ہے کتنا طاقتور جانور ہے، اونکوں آکھے سئیں توں انسان ہی؟ اوں آکھے کائنا ڳدا، میں ہاتھی ہاں، انسان کنے بچا ودا رہ، تیرے واسطے ٹھیک ہے۔ اڳوں جناب اونکوں ولا ہک گھوڑا مل ڳئے، اوندے کولوں پچھے سئیں توں انسان ہی؟ اوں آکھے کائنا ڳدا، اے میݙے اتے جیڑھے اے سامان لݙے پئن نا، لݙ او کیا آہدے وے جنہیں دے اتے انسان ٻہندے ہن سئیں، خرجین وغیرہ، او جیڑھے لݙے پئن، آکھے سئیں میکوں انسان پاتن اور میݙے اتے سواری کریندے انسان۔ ہیں، آکھے سئیں تیݙے اتے سواری کریندے؟ یار او انسان اتنا طاقتور ہوسی جیڑھا تیݙے اتے سواری کریندے؟ اچھا، ولا اے وی گھوڑے کولوں پچھدا پئے کہ توں انسان دا بوجھ چا سڳدیں؟ اوں آکھے جی ہا، انسان دا وزن تے اتنا کائنی، لیکن ڳالھ اے ہے جو دماغ دی وجہ کنے انسان ہے اور سمجھدار ہے، ایں وجہ توں او جیڑھا ہے نا مشہور ہے۔ اچھا، اوں توں اڳوں ول ٹپے تے ول کوئی ݙاند مل ڳئے۔ ݙاند کوں آکھے سئیں توں انسان ہی؟ اوں آکھے کائنا، میں انسان کائنی، اے نتھ ݙیہدا پئیں، اے جیڑھی نکیل میکوں پاتی کھڑی ہے، میکوں انسان پاتے۔ اچھا، اڳوں اٹھ مل ڳئے۔ اونکوں طاقتور ݙٹھے سئیں، آکھے سئیں توں انسان ہی؟ اوں آکھے کائنا ڳدا، میں انسان کائنی، انسان کنے بچا ودا رہ، تیݙے واسطے بہتر ہے۔ ادا انسان دی ڳول اچ ٹردے ٹردے ٹردے، منزل کسیندے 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 کتھائیں ونڄ پہنچے جناب، کوئی جیڑھا ہے نا ہک جانور، ہک کمزور جیہا اونکوں ملے، جیڑھا ݙو پیرے تے ودا ٹردا ہے۔ ہیں سئیں، او ݙو پیرے تے ٹردا ودے۔ شیر آکھے پتہ اے کیہو جیہا جانور ہے، کمزور جیہا، جیڑھا ݙو پیرے تے ٹردا ودے، اے تے ݙو پیرے ڈھے پوسی ہوݨے۔ آکھے سئیں اوئے توں کیڑھا جانور ہے؟ اوں آکھیا ہیں جانور، میں آکھے سئیں انسان ہاں۔ آکھے سئیں توں انسان ہی، میں کیویں مناں؟ ڳالھ تے منݨ والی ہے تاں۔ آکھے توں انسان ہی، میں کیویں مناں؟ آکھے میں انسان ہاں، توں من ڳئے۔ اوں آکھے یار میں نہیں منیندا توں انسان ہی، اگر انسان ہی تاں اپݨی نشانی ݙکھا۔ اوں آکھے ٹھیک ہے، چل آ ونڄ، تیکوں نشانی ݙکھیندے ہیں۔ اچھا، ہک جناب ہک درخت دے ݙو انگ ہن، اے ایویں ݙو انگ، سمجھیندے پئے وے؟ آکھے سئیں اتھائیں ڳچی ݙے، درمیان اچ میں اوں کنے ڳچی پھسوائے سئیں، اتوں کنے اوں اپݨا ہک لکڑ لا ݙتی ہے، ٹوک ݙتی ہے سئیں۔ آکھے سئیں ہݨ اتھوں ڳچی چھڑوا اپݨی۔ شیر آن زور لین ڳدا، آن پھت کے کائنا ڳدا، لکڑ اچوں کتھاں سئیں انگ ہلی لکڑ اچوں اوندا سر نکلدا ہئی، سر اچ تے ڳلواں آیا کھڑا ہئی، ایݙو اوݙو۔ آکھے سئیں ہݨ میکوں اتھوں کڈھ۔ اوں آکھیا ہک صورت اچ کڈھداں، اگر دوستی لیسیں تاں، انسان پیا آہدے۔ شیر آکھے ٹھیک ہے، میݙی تیݙی دوستی اڄ توں پکی۔ ٹھیک ہے جناب، انہیں دوستی لڳ ڳئی، آوݨ ونڄݨ، اٹھݨ ٻہݨ، لکڑ آلا یکا آوے کاٹھیاں کپے، شیر آ کے نال ٻیٹھے تھیا، ݙیہدا ٻیٹھے تماشا، کیویں کاٹھیاں کپیندے پئن ڳدا، کیویں درخت ڈھاندے پئن، کیویں کہاڑے کھڑے چلدن۔ ولا او شیر اپݨے جیڑھے جنگل دے وچ ونڄ کے اپݨے باقی شیریں کوں وی نال سݙے تے انہیں کوں وی اے حال ݙیوے سئیں انسان اتنا طاقتور ہے اور میݙی یاری ہے انسان نال۔ آہا۔ اچھا، ہک ݙیہاڑے خدا دے او شیر ٻیٹھا تھیا، لکڑ آلے آکھیا کہ دی ڳالھ ایویں ہے کہ اڄ تیݙی دعوت ہے، اڄ توں میݙے گھر ڄلسیں۔ میں تے اتھاں آنداں کاٹھیاں کپݨ واسطے، ساݙے تیݙے ملاقاتاں ہوندن پیاں۔ اڄ توں میݙے گھر ڄلسیں۔ اوں آکھے، تیݙا گھر کتھاں ہے؟ اوں آکھے، میݙا گھر شہر اچ ہے۔ اتھاں سارے انسان وسدن۔ اوں آکھے، انسان میکوں نقصان پڄیسن۔ آکھے، کہیں نقصان پہنچاوݨا، کیونکہ میں تیݙے نال ہاں نا۔ میں آپ سمجھیساں، انہاں کوں آپ جھلیساں۔ ہݨ میں جو جنگل اچ تیݙے نال ڄلاں، آخر توں شیریں کوں آپ جھلیسیں نا، میݙے اتے کہیں کوں حملہ آور تھیوݨ نہ ݙیسیں۔ اوں آکھے، ٹھیک ہے، ڄلدے پئے ہیں۔ اچھا، لکڑہارے اپݨے کاٹھیاں جیڑھے ہن، او کٹھے کر گھدن سی، انہاں کوں کپ ٹوک کر کے گݙا تے چا لݙیسی۔ ہݨ گݙا کوں اڳوں ہکلی پئے، لکڑہارا اوندے پچھوں ہے تے شیر انہاں دے پچھوں ہے۔ ایویں جناب جیلے شہر اچ داخل تھئن تے لوک کٹھا تھی ڳئے، مجمع کٹھے تھی ڳئے نا، او سئیں او شیر جیڑھا ہے نا شہر اچ آیا ودے۔ دور دور توں جہاں لوکیں کوں پتہ لڳدا رہ ڳئے، کوئی درکدا تے کوئی بھڄدا دیدار واسطے آ ڳئن سئیں۔ اتھاں کوئی مجمع لکڑہارے دے گھر دے اڳوں کٹھا تھی ڳئے، انہاں سارے کوں آکھے بابا تساں اپݨے اپݨے گھر ونڄو، میں شیر کوں رلا آیا، اے میݙا یار ہے، سنگتی ہے، دوست ہے، میں اینکوں دعوت کھواوݨی ہے۔ ذال کوں حکم ݙے ݙتے سی، او سئیں فلانا ٻکرا جیڑھا کھڑے تھیا اونکوں پکا، اوندی سجی چا بݨا، اونکوں بھاڄی چا بݨا، اونکوں فلاں کر، اونکوں ڈھینگ کر، ڈھمک کر، جیویں ہوندے سے نظام کتاب، انہیں اپݨا سالݨ شالݨ بݨایا، بل مہمان آیا پئے، پئے دا۔ اچھا، مہمان دے اڳوں او سے پاتریا کڈھ کڈھ دیگڑے چوں رکھی آوے تے شیر لبکی آوے، کھادی آوے۔ ایویں جناب ہک پاتری وندا ایسی، ݙوجھی وندا ایسی، تریجھی وندا ایسی، چوتھی وندا ایسی، پنجویں وندا ایسی۔ ایویں بھلا او ذال جیڑھا ہے نا، اوں آکھے پتہ نہیں اے کیجھا مہمان ہے جیڑھا پاتری تے پاتری ودائی آندے۔ اوں آ کے جھاتی پاتی، ݙیکھ جنگل دا درندہ آیا ٻیٹھے، شیر۔ آکھے اے جنگل دا درندہ گھن آئیں، آکھے اے پاتری ہے جیڑھے اچ ایں کھاوݨا کھادے، ہݨ اتھاں اساں اٹا لو سڳسوں؟ اتھاں جیڑھا ہے نا ساکوں ہݨ ولا ایں تھاں اچ روٹی روح ݙیسی، اساں اتھاں بھاڄی کھا سڳسوں؟ آکھے تیں ساݙے نال ظلم چا کیتے، ساݙے گھر اچ اے درندہ گھن آئیں۔ آکھے کڈھ اپݨے کوں اتھوں کنے، کڈھ اینکوں۔ آکھے اتھاں میں اینکوں ٻہݨ ہی نہیں ݙیندا۔ لکڑ چا گھدے سی، شیر ہݨ آرام کیتی ٻیٹھے۔ کیا کرے شودا؟ مہمان جو ہا دا، مہمان کر ہی کیا سڳدے دا، کہیں دے نال بھڑ تے نہ سڳدا ہے شیر، آخر اتھاں تے انسانیں دے جنگل اچ ڳیا ودا ہے۔ اچھا، اتھوں کنے ولا واپس تھئن سی، منزل کوں کسیندے کسیندے سدھا آ کے جنگل اچ پہنچن۔ جنگل اچ آ کے تے جناب شیر پھٹ کھڑا تھئے، آکھے سی میݙے سر اچ اپݨا کہاڑا مریسیں، لکڑہارے کوں آکھے سی تیݙی چیل چھٹسی ورنہ میں تیݙے اتے حملہ کرینداں۔ اڄ میݙا ہاں ݙکھیا ودی گدا۔ آکھے سی تیݙے ہاں کوں کیا تھئے؟ آکھے سی او بعد اچ تیکوں میں ݙسیساں، پہلے توں میکوں کہاڑا مار، ٻیا رستہ کائنی تیݙے کولوں۔ آکھے سی نہ تاں میں حملہ کرینداں تیݙے اتے۔ او جیویں جناب ݙند کھنڈائن اوں تے لکڑہارا ݙرے تے ٹھوکے سی کہاڑا سر اچ۔ شیر ہک دفعہ تے موندھا تھیا ہے، ولا اٹھی کے تے بھڄ پئے۔ ڳئے جناب جنگل اچ۔ مہینہ گزرے، ݙو گزرے، جناب شیر واپس نہیں آیا۔ اتھاں ݙیہاڑے گزردے رہ ڳئن، گزردے رہ ڳئن۔ ہک ݙیہاڑے شیر واپس آ ڳئے۔ لکڑہارے کوں آکھے سی، ہاں سی میݙا سر ݙیکھ ہاں، جتھاں تیں کہاڑا مارے، اے زخم ݙیکھ ہاں۔ اوں آکھے زخم تاں ہݨ ٹھیک تھی ڳئے۔ اوں آکھے ٹھیک تھی ڳئے نا؟ اے زخم ٹھیک تھی ڳئے، لیکن جیلے توں میکوں اپݨے گھر گھن ڄلیا ہاویں، تیݙی گھر آلی ڳالھیں کر کے میکوں زخم لایا ہئی۔ او زخم شاید آکھے سی، او زخم شاید آکھے سی، زندگی بھر واسطے میݙے ہاں دے اتے لڳا کھڑے، او زخم نہ چھٹسی۔ ادا ڳالھ تے تھیندی پئی ہے کہ زبان اے ہے نا، چھوٹا جیہا زبان ہے، او کیا آہدے رہندے ویسی، چم دا آکھو، گوشت دا آکھو، یا کہیں شے دا وی آکھو، ایندی اپݨی ہݙی کائنی، لیکن بندے دے ہݙیاں تروڑوا سڳدی ہے۔ میݙا اڄ دا سنیہا ایہو کجھ ہئی دا، اپݨے زبان کوں سوچ سمجھ کے استعمال کرو۔ میں ایں وقت اجازتاں چاہندا پیاں، یوٹیوب چینل کوں تساں سبسکرائب کرݨے اور سدا بہار میڈیا فیس بک کوں جیڑھا ہے نا فالو کرݨے، اور ٹک ٹاک تے وی ہسے پئے دا۔ ہݨ ٹک ٹاک دے اتے وی سدا بہار میڈیا ہیوے پیا، اونکوں وی فالو کریسو دا۔ اللہ سوہݨے دی امان سئیں۔